السلام عليكم، اهلا وسهلا ومرحبا بكم معايا. اسقاس مقاس للجميع. ان شاء الله تيلي مك لاباس وتيلي مدي الصحف اذ لهنا اسا ني غا ذو ثليغ هي رانون الشاويث ان شاء الله يا ربي. على بالي كاينين اللي ما يفهموش الشاويه، mais بحاول اني اذو ثلايغ شاويث وذرني غادو ثلايغ هعربث، لانه خصغ باشا اذ التقاليد التقاليد شاويين ممكن تقضي النار ديما كل سقاس نتعيا سلمو سمايا ان شاء الله يا ربي دي ولا فلانا الصحة لهنا نعيذيث اسا ذا منزوني النار ممكن تقلم التحضيرات تايا وكل نحضريهن قبل ينار حد يتحضر السمان تقبل السن موسان كل حد المقدور النس كل حد هذه سوا ما تقلن غارس ذيه الدارث يخذ الشرط نكل في مالنا غواني الحوايج اللي انا تيم قرانين لا لا اني الجود من الموجود اني الحوايج اللي نغير نغذيه الدارث نتشني اسام زوارو متين تك قبل كل شيء نتوجه ذا منسي نتقا شخشوخ ممكي تقلم شخشوخ ستملالين صويا وذي لي يسمي حرار ما شاء الله مكي تقلم قل مرق النسي يسد يتهبل هايل وشارك خيارا نون وصف ضيا اسا اني غاشارك خيارا نون التحضيرات ممكن نحضر الموسمايه ذي نية سلطة خفيفة ظريفة ممكن تقلم نية dessert نية أكيد بربي كما راكم تشوفوا. حبيباتي غالياتي راح كما قلت لكم راح نهضر شوية عربية شوية شاويه. كما قلت لكم هنايا حضرنا النهار الاول حضرنا الشخشوخه درناها بالدجاج. حنا يعني ما نديروش اللحم نديرو الدجاج ديما هكا في يناير. رافقتها بسلطه ورافقتها بال dessert ويعني رحمتك يا ربي الجود من الموجود الواحد يدير الحاجة اللي عنده. ممكن تقلم ذيت نمير امن سينغ بعد ما يعني نتشان يعني صرح مثل ربي نوس ذي التقصير ذي الضقيض ممكن تقلم نية القشقشة نية داخل تسقيث ممكن تقلم نية أغر بلايا خدمغ ذي هي رانون ذي الفيديو يعدي الفيديو هاثي عدان من قبل خدمغ هي رانون يوكل القلاث خدمغ هي رانون ممكن تقلم يطبصايا خدمغ هي رانون أغر بلايا كلش ذي خدمغ لا طارطايا ممكن تقلم ديس لا طارطايا يعني بنين بنين ما شاء الله. كتب غديس اسقاس مقاس 2974 ممكن تقلم ذي الكروكي يغ القريوش ذي نية اضمينايا لازم اديلي ذي الطابلة لازم اديلي نتقيث ذي النار ممكن تقلم. حبيباتي كما راكم تشوفوا لهنايا درت هذه القشقشه درتها في الغربال هذا وزدت في يعني قسمتهم على زوج كما راكم تشوفوا فيهم الحلاوات فيهم كلش. هنايا درنا الكروكي يعني فتو شاركت هذا الكروكي معكم من قبل. هنايا درت القريوش والطمينه وزدت une tarte كما راكم تشوفوا كتبت فيها اسقاس امقاس 2974 ودرت فيها الامازيغ وزينتها هذا التزيين البسيط ان شاء الله اللي يا ربي ينال اعجابكم. ممكن تقلم ذيت يغ ازرف نتشني يعني تقاليدنا غنتراض ازرف نية حزام تايا ام مزرف نية جبين مقياس مزرف هبزيمت خاصة هبزيمت تايا هكوردي هي راه نلحاف كما راكم تشوفوا حبيباتي. هنايا كما قلت لكم درت الفضة المحزمة تاع الفضة والجبين ثاني تاع الفضة والبزيمة والمقايس ثاني نتاع الفضة. normalement يعني نكون يعني لبستهم mais يعني ما درتهم هكا تشوفوهم فوق الطابلة. هذا ما كان. هذه هي التحضيرات نتاعنا، هذه هي التحضيرات لنا اسقاسيا ان شاء الله يا ربي اذي عاود ادياس سوق حلان سوق بهان الى فيديوهات اخرى بحول الله. ثانميرث اكنيني يسمى ايثما ان شاء الله اتيلي مكل اتعاوذ الموسمية ينارايا سصحث ذلهنا. مع السلامة. الى الملتقى. ثنميرث.